السلام علیکم، اڄ اساں مزمل خان دے نال، ٹھیک ہے۔ مزمل خان، سݨا کیا حال چال ہے؟ اڄ ویندے پئے راجی مسجد وچ۔ اللہ دا شکر ہے، ٹھیک ٹھاک۔ اپݨا حال؟ خیر مہر؟ جی ہاں، خیر مہر ہن۔ اچھا یار، میں ہک ڳالھ دی سمجھ پوری، توں تے اتھے ودے پراݨا۔ جی، جی۔ میں ہاں نواں۔ جی، جی۔ تے میں اڳی ݙو چار پنج دفعہ کوئی سݨ چکا راجی مسجد۔ ہاں۔ تے میں تے اتھے راجی بینک سݨائی ہے، راجی مسجد دا اے کیوں ناں ہے؟ اے ݙاݙے ہوݨاں دا ہائی شنا۔ اچھا۔ تے او کٹھا کاروبار کرن۔ نہیں، ݙاݙے ہوݨاں دا کون شنا ہے؟ راجی مسجد والا مالک؟ ہاں، ہاں، اے راجی ہے اے۔ اچھا۔ اے راجی دے راج نا۔ اچھا۔ اے شنا ہے۔ تے کٹھیاں ٻکریاں چریندے ہن یا نہیں، نہیں، ٻکریاں کیڑھو، اے آکھاں ایلیفنٹ چریندے ہن کے۔ ہاتھی؟ ہاں، ہاں۔ کیا بات۔ اتھے تاں یار انگریزی سمجھ آندی ہے تہاکوں؟ واہ، واہ، ایلیفنٹ، ہاتھی، میں تاں، ایلیفنٹ۔ میں آکھیا تساں کملی شئیاں کوئی ایلیفنٹ دا پتہ لڳ ڳئے۔ نہیں، نہیں، مارا اٹھ جماعتاں پاس۔ اساں ناں وی جاوے ملا کے 84 نمبر گھن کے تے اساں فل وٹا فل آیا سی۔ نہیں، تے اتھے تاں یار اٹھ ہوندے ہن تے ٻکریاں تے ہاتھی کتھوں؟ ایلیفنٹ وغیرہ چریندے ہن، اس دور دے وچ ایلیفنٹاں دا دور ہوندا ہئی۔ اچھا۔ ٹھیک ہے، تے لہذا ماشاءاللہ، مسجد تاں کافی خوبصورت ہے یار، ݙکھا بھائی۔ اے مسجد دے ویندے پئے ہاں تے اے ݙیکھو نا مارکیٹ ہے۔ اتھے بھائی جمعے دے ٹائم ہر شے بند ہوندی ہے، پاکستان نہیں۔ ہاں، تے اساں پہلو والا ویساں، توں ݙیکھیں تاں سہی۔ ہاں۔ سفر، آ جا۔ اے تاں بس۔ نہیں، نہیں، بےعزتی تاں وت نہیں کسے کی تھیندی ہے۔ اے مزمل، اے دے ہݨ قلفی چلا دی ہے۔ قلفی ݙکھا لوکاں نوں بھائی، اے قلفی جیڑھا کھاوے سی، اس نوں 50,000 والے انعام ہے۔ اے یا ہاتھی دے رہے ہو نا سارے۔ ہاں۔ گرمی توں آنے ہیں تاں وت اس تے آ کے جِبھ شِبھ مرے نے۔ واقعی قلفی تاں ٹائٹ ہے یار۔ ہاں۔ ماحول بڑا ہی کھلی ہے۔ اے میں تاں پیا توں ݙیکھ تاں سہی۔ اتھے شئیاں ہن نا کھاں۔ اے آکھاں درخت ݙٹھے نہیں۔ ہاں۔ اتھے تلے ہاتھی بنے نے۔ اچھا۔ ہاں، اے قلعے نے ہاتھیاں دے۔ اے ساوے ساوے؟ ہاں، اے جیڑھا قلعہ ہݨ کھلوتے نے والا۔ ہاں۔ اے ہاتھیاں دا قلعہ ہے۔ بس، بس۔ ہݨ تاں وت تیکوں پتہ دور ہی ہے، آ ڳیا ہاتھیاں دا دور نہیں، ہݨ گھوڑاں دا دور ہے۔ ٻکریاں دا تے اٹھاں دا آ ڳیا دور۔ ہݨ اے کسے تلوں چمڑ ڳئی ہے۔ او پل تے چڑھ ڳئے۔ ہاں، اے ہݨ ݙیکھ نا۔ ہاں۔ سارے ٻالاں دے ہݨ اے شیطانی کم ہے۔ ببلاں شبلاں تے ݙاڈھا سسٹم۔ اے ہݨ ہاتھیاں دے قلعے شلے ہن۔ اے ݙیکھا تے پرفیوماں دی دکان ݙیکھو۔ ہاں، ہاں، اے وی ہے اکھاں پئی۔ اے اکھاں ݙٹھے نے، اے پوری زندگی نہ سدھر سڳدے، اے ݙرے آنے پئے۔ ہاں۔ اے او واری ڈھنگا مار کے وتے ہوسن۔ اے پورا ماحول ݙکھویندے پئے تہاکوں۔ تے مزمل ڳالھ ہے، میں تیکوں ہک اپݨی اچھا، اے ݙسا بھئی، پردیس وچ کیڑھے بندے نہیں آ سڳدے؟ جے اوندی کوئی تفصیل ݙے۔ لنڈے بندے اوکا نہیں آ سڳدے۔ اچھا۔ اساں تاں تیکوں پتہ سچ، ہاں، اے دنیا دے جڳ دے۔ انج آ ڳیا۔ پیسے والا بندہ نہ آوے۔ صحیح ہے۔ کیوں جو اس اتھے آ کے اوکھ نہیں ݙیکھ سڳدا۔ اے ڳالھ تے ہے۔ تے ݙیرے ہن مجبور، او آون، لیکن او وݙا دل کر کے آون۔ جیڑھا دا رن کݨ ٻہوں ہاں تھی، او جا سڳدے۔ اللہ اکبر، رن مرید دے آؤ ہی نہیں۔ اے یار، ہݨ میݙے ݙو چار ہن سنگی رشتہ دار ہی نکھاں چا۔ اچھا۔ انہاں او رن توں بغیر ہی نہیں آ سڳدے تے ڈیلی مین ولے پچھاندے، لالا ویزا کڈھ، ویزا کڈھ۔ انہاں دے بارے تیݙے کیا خیال آ؟ او بھائی کٹوے، تیکوں کٹے تو تے جان دھانی تیکوں ملݨ والی کٹے تو کوئی یار، میں انہاں نی اے ڳالھ آہداں بھئی اے ٻہوں اوکھا نے، ہر بندے دا کم نہیں اتھے رہو، لیکن او آہدن لالا اساں اتھوں تنگ آئیں۔ ولے پچھو میں ٻکریاں والا ویزا گھنا ݙیواں۔ او اے کم ہی نہیں، او اچھا، انہاں دی ہک ہور ڈیمانڈ ہے، او آہدن کم اے جو ہووے بھئی اساں اے سی تے کھلو کے کرݨا ہووے۔ واہ، ٹھیک ہے۔ سمݨا ہی ہووے، تنخواہ ہی ݙیوے تے ہووے دھپ تے تو گھر پیر ہی نہ رکھاں۔ بس نہیں، نہیں، ڳالھ بس ہݨ ݙسا انہاں بنداں دا ویزا کتنی کٹ ہے ویزا؟ کیڑھا؟ گھاہ والی مشین جیڑھی ہے نا، کترے والی۔ ہاں۔ جیڑھے ہاں بھائی، 2000 اٹھ ہے۔ صحیح ہے۔ ہاں، او دوستی تے چھاں تے۔ 5 لکھ ٻکری، انہاں دا صرف کترا ݙے رہے نا، گھاہ شاہ۔ اے سی لڳو ہوئے ہوسی؟ ہاں، اے سی لڳو ہوئے ہوسی۔ بابا، ݙو بنداں دا ویزا کڈھا۔ تے روٹی جیڑھی ہے نا، ادھی توں زیادہ نہ ݙی۔ اچھا۔ او بس، ہاں، مل رہی ہے، بات ملتا، ٹھیک ہے نا؟ اللہ حافظ۔ نماز دا ٹائم ہے۔